ਛੀ ਕੱਤੇ ਨਾੜਾ ਟੁੱਟ ਗਿਆ, ਅੱਜ ਤੂੰ ਯਾਦ ਕਰਨ ਵਾਲੇ ਨੇ ਅੱਧ ਕਰਦੀ। ਚਲੇ ਖਜੂਰ ਬੈਠ ਜਾ, ਇਹ ਬਾਬੂ ਜਲੇਲਾ ਇਹ ਕਯੂਮ ਕਾਣਾ। ਕਿਆ ਹੁਆ, ਇਤਨਾ ਸਾਈਡ ਕਿਉਂ ਬੈਠਾ ਹੈ? ਯਾਰ ਤੁਝੇ ਤੋ ਪਤਾ ਹੀ ਹੈ ਮੇਰੀ ਸ਼ਾਦੀ ਹੈ, ਔਰ ਲੜਕੀ ਵਾਲੋ ਨੇ ਬੋਲਾ ਹੈ ਕਿ ਬਰਾਤ ਮੇ ਕਮ ਲੋਗ ਲੈ ਕਰ ਆਨਾ, ਤੋ ਇਸ ਮੇ ਸੈਡ ਹੋਣੇ ਕੀ ਬਾਤ ਹੈ? ਅਬ ਮੁਝੇ ਡਰ ਲਗ ਰਿਹਾ ਹੈ, ਪਤਾ ਨਹੀਂ ਮੁਝੇ ਲੈ ਕੇ ਜਾਏਂਗੇ ਕਿ ਨਹੀਂ, ਮੇਰਾ ਬਹੁਤ ਮਨ ਹੈ ਜਾਣੇ ਕਾ। ਨਾ ਮੇਰੇ ਵਾਂਗੂ ਜੋ ਐ ਦੇਖਾ ਦੇਖਾ, ਨਾ ਮੇਰੇ ਵਾਂਗੂ ਸਮਾਈਲ ਉਹਦੇ ਕਿੱਲੇ, ਨਾ ਉਹਦੇ ਵਿੱਚ ਸਵੈਗ ਹੈ ਮੇਰੇ ਵਰਗਾ, ਨਾ ਮੇਰੇ ਵਰਗਾ ਉਹਦਾ ਦਿਲ ਹੈ। آپ سمندر کی بات کرتے ہو، آپ سمندر کی بات کرتے ہو، لوگ آنکھوں میں ڈوب جاتے ہیں۔ شراب پینا چھوڑ دو دیو، نہ پا رہا، چھوڑ دو دیو، نہ کوشش تو کرو۔ تیرے باپ کی پیا ہم کماتا ہے پیتا ہے، 80 روپے کا پوا پیتا ہے۔ بھائی اب بول پہ کو میں نہ جمع کے لے کے آؤں گا، اب یہ لاسٹ بار کر رہا ہوں میں، کام کرنے دے میرے کو، ابھی سمجھا نا، پکا دے رہتا ہے جب دیکھو۔ ابھی تجھے کیا ہوا؟ آئی یہ پسینہ اور پسینے والی کھجلی، ایبزارب لگا، یہ پسینہ سوکھے اور کھجلی روکے، اٹھاؤ سے ووٹ کے لیے، چلی کے لیے تھوڑا فیلنگ آتا رکھ لی دھیان وے، اکلوتا میرا دل تھا بولا بالا سمپل تھا، تجھ سے میں ٹکرایا سر پھرا ہو گیا، مجھے پیار لگا جو تجھے لگا بھائی چارا۔ بھائی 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 اپنا لپڑا ہو گیا بھائی، چلنا بھائی، میں نہیں آ رہا، جا۔ تمہاری یہ نامردانگی بزدلی ایک دن اس دیش کی موت کا تماشا اسی خاموشی سے دیکھے گی، کچھ نہیں کہنا مجھے تمہیں، کچھ جو تیرے نہ ہوئے تو کسی کے نہ رہے، دیوانی تمہیں۔